السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں استاد شاہ جان داؤدی ءِ ٹاپ 5 گاناہانی سرا۔ مہروان چاروکاں، من وتی ویڈیو ءَ دیما براں، مدامی وڑا شمارا ہمے ریکویسٹ ءَ کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ بیا رویں وتی ویڈیو ءِ نیمگا۔ پلیں چاروکاں، شما اسکرین سرا گندگ ءَ استاد شاہ جان داؤدی چینل ءِ عکس ما ہم شما دیما آرتہ ایر کتگ۔ گلیں چاروکاں، شاہ جان داؤدی چینل ءَ 31,600 سبسکرائبر موجود ایں، 87 ویڈیو استاد ءَ وتی چینل سرا اپلوڈ کتگ۔ مہروان چاروکاں، بزاں کہ 87 گانا استاد ءَ وتی چینل سرا اپلوڈ کتگ۔ اور استاد ءِ زنڈیں عید ءَ ہمے امکان ہے کہ استاد ءِ نوکیں البم ہم ریلیز بی اور نوکیں البم گانا شمارا ہم ہمے چینل سرا دست کپاں۔ شما بس شاہ جان داؤدی چینل ءَ سبسکرائب بکنے اور مرچی ما شمارا اے ویڈیو توکا گوشیں کہ اے 87 گانا توکا ٹاپ پنچ گانا کجام کہ آیاں گیشتر مردم ءَ گوش داشتگ اور دوست داشتگ۔ مہروان چاروکاں، گڑا بیا رویں وتی ویڈیو نیمگا، شمارا یک پہ یکا گوشیں اور ویڈیو آخر تک مئے ہمراہداری بکنیں۔ مہروان چاروکاں، پنچمی نمبر سرا سلیم ثابت ءِ اے گانا ایریں کہ دل تہیگیں کدی بے وفائی مکاں۔ مہروان چاروکاں، ایشی طرز استاد شفیع بلوچ ئیگیں، میوزک مزمل مزی ءَ داتا، بانسری کادم بھائی ءَ داتا اور مکسنگ کتگ جاوید نیاد ءَ۔ مہروان چاروکاں، اے گانا پیسرا ہم استاد شاہ جان ءَ وتی البمی توکا گوشتا، بلے ادا یک نوکیں رنگی ءَ گوشتگے اور ادا بازیں مخلوق ءَ اے گانا ءَ را دوست داشتا اور پسند کتا۔ 90,000 مردم ءَ اے گانا گوش داشتا اور اے گانا استاد شاہ جان داؤدی ءِ چینل سرا پنچمی نمبر ءَ گوش دارگ لہذا ما ایر کتگ۔ مہروان چاروکاں، نوں بیا رویں چارمی نمبر گانا ءِ سرا کہ آ کجام شاعر ءِ گانا ایں۔ مہروان چاروکاں، چارمی نمبر سرا رحیم راج ءِ یک گانا ءِ چمانی طلب ارساں، اے یک ویڈیو سونگ ءِ استاد شاہ جان داؤدی ءَ وتی چینل سرا اپلوڈ کتا اور اے ہم مخلوق ءَ باز گوش داشتا اور دوست داشتا۔ مہروان چاروکاں، چارمی نمبر ءَ ہمے گانا ءَ جاگہ کتگ و اے مخلوق ءَ گوش داشتگ، 274,000 مردم ءَ اے گانا ءَ گوش داشتگ۔ مہروان چاروکاں، چارمی نمبر ءَ ہمے گانا ءَ رحیم راج ئیگ ءَ جاگہ کتگ۔ مہروان چاروکاں، نوں بیا رویں سیمی نمبر گانا ءِ سرا کہ آ گانا ءَ اور چک مردم ءَ گوش داشتگ۔ مہروان چاروکاں، سیمی نمبر سرا سلیم ثابت ءِ اے گانا ءَ جاگہ کتگ کہ ما کجا مات ءِ حقاں ادا کت کنیں۔ مہروان چاروکاں، اے ہم مخلوق ءَ گوش داشتا اور دوست داشتا، ایشی ءَ را 327,000 مردم ءَ گوش داشتا، بزاں کہ 327,000 مردم ءَ اے گانا ءَ را گوش داشتا۔ اے باز وشیں گانا ءِ، مات ءِ سرا لکھتگ استاد سلیم ثابت ءَ اور شاہ جان داؤدی ءَ جوانیں رنگی ءَ گوشتگ۔ مہروان چاروکاں، اے گانا اگہ شما گوش نہ داشتگ گڑا شاہ جان داؤدی چینل سرا الم بریں، اے گانا ہاں گوش بداریں۔ 327,000 مردم ءَ گوش داشتا اور اے گانا ہا سیمی نمبر سرا جاگہ کتگ۔ مہروان چاروکاں، نوں بیا رویں دومی نمبر گانا کجام ایں کہ آئی ءَ دومی نمبر سرا جاگہ کتگ۔ گلیں چاروکاں، دومی نمبر سرا صالح محمد صالح یک گانا ءِ ویڈیو سونگ ءِ استاد شاہ جان داؤدی ءِ چینل سرا ایریں، 2021 ءَ اے گانا ریلیز بوتگ۔ اے گانا ءَ 519,000 مردم ءَ گوش داشتا اور اے گانا ءِ بول چو اے وڑاں کہ منارا یلدا۔ مہروان چاروکاں، اے گانا ءَ 519,000 مردم ءَ گوش داشتگ اور اے گانا گوش دارگ لہذا دومی نمبر سرا اے گانا ءَ جاگہ کتگ۔ مہروان چاروکاں، نوں بیا رویں ہما یکمی گانا ءِ سرا کہ آ کجام گانا ایں استاد شاہ جان داؤدی کہ آئی ءَ درستاں چہ گیشتر مردم ءَ گوش داشتگ اور چک مردم ءَ گوش داشتگ۔ مہروان چاروکاں، ویڈیو آخر تک بچاریں اور شمارا کہ ویڈیو دوست بیگا ایں گڑا یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ گلیں چاروکاں، یکمی نمبر سرا یک اردو گانا ءِ نہ ہو اکھیاں روحانی کہیں، نہ ہو چہرہ نورانی کہیں۔ مہروان چاروکاں، راحت فتح علی خان ءِ گوشتگیں گانا ءِ شاہ جان داؤدی ءَ گوشتگ اور اے گانا باز دوست دارگ، گوش دارگ بوتگ، بزاں کہ 14 لکھ مردم ءَ گوش داشتگ، 1 ملین اشاریہ 4 مردم ءَ گوش داشتگ، بزاں کہ 14 لکھ مردم ءَ اے گانا ءَ را گوش داشتگ اور اے گانا سپر ہٹ بوتگ۔ مہروان چاروکاں، اے گانا ءَ یکمی نمبر سرا جاگہ کتگ۔ مہروان چاروکاں، شمارا پنچیں گانا توکا کجام گانا دوست بیت؟ ویڈیو ءِ کمنٹ باکس توکا الم کمنٹ بکنے اور دیمتر ما کجام گلوکار گانانی سرا ویڈیو بنائیں، الم مارا سر سوج بکنے۔ مئے ویڈیوان توکا چے کمی استیں، اے ہم مارا سر سوج بکنے۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشی انوت شمو سرا ساحل ساچان باتاں۔ مہروان چاروکاں، استاد شاہ جان داؤدی ءِ امکان ہمیشی کہ زنڈیں عیدا آئی البم ہم بے۔ اگاں آئی البم پوسٹر ریلیز بو گڑا درستاں چہ پیسر شمارا مئے چینل سرا اپڈیٹ رسی۔ شما بس مئے چینل ءَ سبسکرائب بکنے، مارا سپورٹ بکنے ہمے دابا۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشی انوت شمو سرا ساحل ساچان باتاں۔ اللہ ءِ نگہبانیں۔